واجہ القصہ۔ نی شما براتانی القصہ، القصہ۔ شما اے شپی حاضری، کسا یک دو نفر حاضری داتے، کسا حاضری دا، ما در قصہ طرف دار نی بلکہ۔ نی واجہ شی روچ سیوم، او ہمودا بنند، ہما جاگہ، یکیں جاگہ بارگاہ بنند، ہمودا بوپس، ہمودا ورگ بور۔ او سیمی روچا چہ بارگاہ چہ ڈنا مرو۔ روچ سیوم کلیت خزانہ چہ وزیر بلوٹ۔ پیش کئیتیں خزانہ کلیت ترا کاری دہم۔ پادا وت گوں خازنا تنہا، یعنی خزانہ دارا گوں تنہا برو۔ ہرچی وزیر اصرار بکن، ترا منت بکن کہ من ہمراہ تئی کاؤں خزانہ ءَ، قبول مکن۔ خزانہ ءَ بیا اتک قبول مکن۔ برو خازن، گوں خازن ءَ برو تا در خزانہ درا پچ کن۔ وت تنہائی ءَ داخل ببئے۔ ہرچہ خازن گوشی کہ من گوں تو بیاؤں خزانہ توکا، قبول مکن۔ مبادا گوں آئی ءَ ترندی بکنے۔ گوں نرمی ءَ آئی ءَ سمجھین۔ و تشریفات گوں کسا ہبر مکن۔ ہمے کہ داخل خزانہ بیتے، در خزانہ توکا شتے، درا پہ وت چہ توکا چہ ببند۔ دولت 10 سر پادشاہاں ماں آ خزانہ توکا ہستیں۔ جواہراں نفیسیں، گوہراں گوہر قیمتیں کہ ہرگز بلکیں تو ندیتگاں۔ وسائل و سلطنت ہرچی بلوٹے اودا موجود ہستیں۔ بلے زنہار کہ چہ آ مالا طمع مکن۔ بہ طرفے، یک طرفے چہ آہاں دست دراجی مکن۔ برو، ماں صدر خزانہ، یعنی وسطی خزانہ، یک کرسی طلاہیں ہمودا ایریں۔ برز ہما کرسی، کرسی سرا یک جعبہ طلاہیں آئی سرا ایریں ہما صندلیگا۔ کلید ہما جعبہ دپا ہم، کلید آئی، کلید جان سرا، کلید ہمائی دپا ایں۔ در جعبہ گوں ہما کلیتا پچ کن۔ خنجر زمرد نگاریں کہ لنگہ ہما تئی زہم زمرد نگار ہستیں، در میان ہما جعبہ توکیں۔ خنجرا بزیر و وتی سرینا بجنی، کمرا بندی۔ ہما طور کہ بہ مال و وسائل خزانہ ہچ اعتنائی مکن، ہچ دل وسوسی مکن پہ خزانہ ءَ، پہ گوہر قیمتیاں۔ یک راست ڈنا بیا۔ اگر تئی پت ملک شاہ رومی تو دیت، بہ تو گوشتی پرچیا اے خنجر زرتہ، بے گپتگو، بے ہبر، گوں ہما خنجر ءَ بجنی پہ سینہ ءَ و آئی ءَ بکش، چہ خزانہ ءَ ڈنا بیا۔ برو بارگاہ ءَ، داں عصر ءَ بنند بارگاہ ءَ سلطنت تخت سرا۔ عصر ءَ چہ پاد ءَ برو ماں عمارت ءَ، حرم ءَ۔ جنیناں حرم ئیگاں بلوٹ، تماماں وتی خدمت ءَ تیگا کایاں۔ و دختر پادشاہ، جنک ہما پیسرگیں پادشاہ، سابقیں پادشاہ ئیگا بلوٹ و آئی ءَ بلوٹ وتی عمارت ءَ، خوابگاہ ءَ، ہما پادشاہ ئیگا گوں آئی ءَ بہ عیش نوش ءَ مشغول ببئے۔ مبادا کہ آئی ءَ عاشق ببئے، آئی عاشق حسن و جمال تو ببئے۔ اگر خنجر آئی ءَ چہ تو لوٹئے مدے، بہ محض اے کہ خنجری دیت چہ تو جست کن، پرچیا اے خنجر تو زرتہ؟ یا چہ تو خواہش کنت کہ بدئے اے خنجر ءَ تماشا کنوں، امانی مدئے۔ چم چہ حسن و جمال ءَ آئی خوشگری ءَ بپوش، گوں ہما خنجر ءَ بزاں بجنی پہ سینہ ءَ، لوح سینہ ءَ، وسط سینہ ءَ۔ وقتے جنک تو کشت، دگہ اودا صبر مکن، آ عمارت و آ کساں، آ جنکاں ہچ کسا مچار۔ پشت سرا ہما ساختمانگا یا درے ہستیں، ہما درا پچ کن، ڈنا بیا۔ ڈنا کہ تو اتکئے، چہ آ درا کہ ڈنا اتکئے، یا صحرائے یا بیابانے، دشتے تئی چما ظاہر بی۔ کمکے کہ روئے، بہ کر یا دریائے رسے۔ درختے ماں کر ہما دریا ہستیں۔ برز آ درچک یا مرگے کہ آئی بدن ءَ یا ہنچیں مزنیں مرگے اندازہ یا پیلے بی۔ او ہما مرگے ہما درچک سرا وپتہ۔ یا خالے یا میدے اسپیتیں ہمائی سینہ ءَ ہستیں مرگے گا۔ بعد ہمے طور، ہمے پیما کہ آ مرگ وابیں، یا تیرے بہ ہمائی اسپیتیں خالا، اسپیتیں میدا آ مرگے گا بجن۔ اگر آ مرگ آگاہ ببی، ترا بگندی، تمام زحمتاں تئی بہ ہدر رواں۔ و اگر ہم بتچی داں قیامت ہمے طلسم توکا تو مانے۔ اگر آئی خال سپیت گوں تیرا تو بجنے، دگہ کارے نیستیں، طلسم، دستگاہ طلسم بہم وارتیں۔ زہم زمرد نگار گوں تمام اموال قلعہ سنگ باران مال تو بیتیں۔ و بہ مقصودے کہ لوٹے جوان زنہار کہ وتی خنجرا بہ دستا ہچ کسیگا مدئے۔ اگہ ہر کسی دیما آتک زہما مدئے، اگہ آتکن بکشے۔ گوں مردماں لیکن مہربان ببئے۔ و جلب قلوب بکن، یعنی آنی قلباں وتی انچو مہربان بئے، آنی قلبان تو صاحب ببئے دلانیگا۔ او انچو مہربان ببئے۔ ہمے کہ خنجر بہ دست آرت، آ وقت ہر کسا ترا چہ زیرگا خنجر منع کو امانی مدئے۔ حتی اگر فرخ لقا جنک پترس شاہ یا تئی پت ملک شاہ رومی ببی۔ امیر ارسلان ءَ دست پیر زاہد ءِ چک ءَ آ روچ چہ آ شپ پیرمرد پیر زاہد ءِ کرا بہ امیر ارسلان ءَ درس العملی کہ داتگ ءَ بہ داں ہنگام ءِ روچ درآیگ ءَ کہ روچ چہ افقا کہ بہ ڈنا آتک، مشرق ءَ بہ مروک ءَ طلوعی کہ کت، واجہ کمکے صبر کنیں، یک مردمے اتکہ چیرا من روگی ایں، کلیپ ءَ شما ہمدا گوش داری، دنا وہدی من روں کاؤں پدا۔ سلامت باتی، اللہ مہر۔